ٻئي پاسي اوهان کي غوثپور مان اپڊيٽ ڪندا هلون ته غوثپور جي پوليس مبينا اغوا ٿيل ٽن پورهيتن کي بازياب نه ڪرائي سگهي آهي. S S P Kashmore Amjad Ali Shaikh جي حڪم تي پوليس جو ڪچي ۾ آپريشن ڪيو ويو آهي. فائرنگ جي ڏي وٺ بعد هٿياربند فرار ٿيڻ ۾ ڪامياب ٿي ويا آهن. جلد مغوين کي بازياب ڪرائي ڏوهارين کي گرفتار ڪيو ويندو اهو چوڻ آهي پوليس جو. اوهان کي اپڊيٽ ڪندا هلون اهم خبر آهي ته غوثپور ۾ پوليس مبينا اغوا ٿيل ٽن پورهيتن کي بازياب نه ڪرائي سگهي آهي. S S P Kashmore Amjad Ali Shaikh جي حڪم تي پوليس جو ڪچي ۾ آپريشن ڪيو ويو آهي. تفصيل معلوم ڪنداسين برڪت ڀيو کان. جي برڪت ڪهڙا تفصيل آهن هن آپريشن بابت؟ جي بلڪل مان اوهان کي ٻڌائيندو هلان ته ڪچي جي علائقي جڳڻ ٿاڻي جي حد مان اڻڄاتل هٿياربندن هٿان اغوا ٿي ويل ڊارسن ڊرائيور غلام کي پوليس بازياب نه ڪرائي سگهي آهي، S S P Kashmore Amjad Ali Shaikh جي حڪم تحت مغوين جي بازيابي لاء ڪشمور ضلعي جي مختلف ٿاڻن جي پوليس نفري جو دراني مار ٿاڻي جي ڪچي واري علائقي ۾ پوليس جا وڏا اٽالا بختر بند گاڏيون ساڻ ڪري ڳوٺ عالم جاگيراڻي واري علائقي ۾ مغوين جي بازيابي ۽ روپوش ڏوهارين جي گرفتاري لاء آپريشن ڪيو ويو آهي. پوليس ۽ ڏوهيارن وچ ۾ فائرنگ جي ڏي وٺ ٿي، جنهن بعد هٿياربند وجهه وٺي ڪچي جي ٻئي پاسي فرار ٿيڻ ۾ ڪامياب ٿي ويا آهن. ڏوهيارن جي ڪجهه ڪچن گهرن کي پوليس ڊاهي پٽ ڪري ڇڏيو آهي، جڏهن ته پوليس کي نه ڪا گرفتاري عمل ۾ اچي سگهي آهي نه ئي وري مغوين جي بازيابي عمل ۾ آئي آهي. واضح رهي ته هٿياربند هٿيارن جي زور تي ڊارسن ڊرائيور غلام ميراڻي، پورهيت هزارو شيخ ۽ سندن جي ڌيء سائره شيخ کي اغوا ڪري ڪچي واري علائقي ۾ باندي بڻائي رکيو آهي. واضح رهي ته پوليس ۽ ڏوهيارن وچ ۾ فائرنگ جي ڏي وٺ ۾ رول گولي لڳڻ سبب هڪ عورت مسمات بشيره ميراڻي سخت زخمي ٿي هئي. جي. ٺيڪ آهي برڪت وڏي مهرباني اوهان جي اپڊيٽ ڪرڻ لاء.